അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി ബിസ്മില്ലാഹി വൽഹംദുലില്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലാ റസൂലില്ലാഹ്. ഏറ്റവും സ്നേഹ ബഹുമാനം നിറഞ്ഞ മുഅ്മിനീങ്ങളെ, ഈ ഒരു ദുൽഹിജ്ജ മാസത്തിൽ ഏറ്റവും കൂടുതൽ നമ്മൾ അധികരിപ്പിക്കേണ്ടത് നമ്മൾ നാവുകൊണ്ട് പറയുന്ന അദ്കാറുകളാണ്, സ്വലവാത്തുകളാണ്. ഒരുപാട് സ്വലാത്തുകളും ഒരുപാട് ദിക്റുകളും കൊണ്ട് നമ്മുടെ ശാരീരികമായ, മാനസികമായ, ആത്മീയമായ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കുമുള്ള പരിഹാരം നേടാൻ സാധിക്കുന്നതാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഈ ദുൽഹിജ്ജ മാസത്തിൽ നമ്മൾ ഏറ്റവും കൂടുതൽ പറയേണ്ട ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ഒന്നിച്ച് നമുക്കെല്ലാവർക്കും പറയാം, ചൊല്ലാം, അവസാനം ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല നമ്മുടെ ഈ സദസ്സിനെ സ്വീകരിക്കുമാറാവട്ടെ, നമ്മുടെ ദുആയിനെ കബൂലാക്കുമാറാവട്ടെ. ഈ ദുൽഹിജ്ജ മാസത്തിൽ നമ്മൾ ചെയ്യുന്ന എല്ലാ അമലുകളും അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين.
اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين اللهم إنك حليم ذو أنات لا طاقة لنا فاعف عنا بحلمك يا الله برحمتك يا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك أستغيث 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 حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير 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 حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم
النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير حسبي الله نعم الوكيل نعم المولى ونعم النصير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم إني أسألك الجنة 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 اللهم إني أسألك الجنة
الجنة اللهم إني أسألك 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 الجنة اللهم أجرني من النار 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 اللهم أجرني من النار
النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أستغفر الله العظيم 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 أستغفر الله
الله العظيم أستغفر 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 الله العظيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين يا أرحم الراحمين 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 يا أرحم الراحمين
يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله لا إله إلا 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 الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله اللهم صل على النور وأهلي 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു തആല നമ്മളിൽ നിന്നും പരിപൂർണമായി ഈ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും മറ്റ് അദ്കാറുകൾ എന്തെല്ലാം തസ്ബീഹുകളുണ്ടോ മുഴുവൻ അല്ലാഹു കബൂലാക്കുമാറാവട്ടെ. എന്തെങ്കിലും പോരായ്മകളുണ്ട് എങ്കിൽ പടച്ച തമ്പുരാൻ അതെല്ലാം വിട്ടുപുറത്ത് മാപ്പ് നൽകുമാറാവട്ടെ. അല്ലാഹു തആല ഇനിയും ഇതുപോലുള്ള സദസ്സുകൾ നമുക്ക് ഒരുമിച്ച് കൂടാനും ഇതുപോലെ ഒരുപാട് ദിക്റുകളും സ്വലാത്തുകളൊക്കെ പറയാൻ അല്ലാഹു തൗഫീക്ക് നൽകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹ്
الحمدلله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أرحم الراحمين يا الله ഞങ്ങളുടെ ദുആഇനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഒരുമിച്ച് കൂടൽ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ ജീവിതത്തിൽ ഒരുപാട് അബദ്ധങ്ങൾ ചെയ്തവരാണ്, പാപങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ ഇന്നല്ലെങ്കിൽ നാളെ ഞങ്ങളും മരിക്കാനുള്ളവരാണ്, ഞങ്ങൾക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളോട് ആരെല്ലാം എന്തെല്ലാം ദുആ വസിയത്ത് പറയുന്നുണ്ടോ അവരുടെയും ഞങ്ങളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ എന്തെല്ലാം മനസ്സിൽ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാഹുവേ ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്, ഒരുപാട് സങ്കടങ്ങളുള്ളവരുണ്ട്, ദുരിതങ്ങളുള്ളവരുണ്ട്, ഒരുപാട് മാനസികവും ശാരീരികവും രഹസ്യവും പരസ്യവുമായ രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ മാറ്റണേ രോഗങ്ങൾക്ക് ശിഫാ നൽകണേ മരുന്നില്ലാത്ത പേരില്ലാത്ത രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണേ ഞങ്ങളുടെ സന്താന പരമ്പരകളെ നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. എന്തെല്ലാം നന്മകൾ നീ ചെയ്തു തരാമെന്ന് ഞങ്ങളോട് പറഞ്ഞിട്ടുണ്ടോ, എന്തെല്ലാം പ്രതിഫലങ്ങൾ നൽകാമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടോ, നിന്റെ മുത്തു റസൂൽ എന്തെല്ലാം ഓഫറുകൾ നൽകിയിട്ടുണ്ടോ അത് മുഴുവനും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ വീഡിയോകൾക്ക് താഴെ ഒരുപാട് കമൻറ്റുകൾ ഇടുന്ന, ഒരുപാട് ദുആ വസിയത്ത് പറയുന്ന ഒരുപാട് ഉമ്മമാരുണ്ട്, സഹോദരിമാർ, സഹോദരങ്ങൾ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ റിസ്കിൽ നീ വിശാലത നൽകണേ മരിക്കുന്ന സമയത്ത് അല്ലാഹുവേ ഖൈറായ മരണം നൽകണേ മരണപ്പെട്ടു പോയവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവരുണ്ട്, വീടില്ലാത്തവരുണ്ട്, ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, വാഹനങ്ങളില്ലാത്തവരുണ്ട്, വിവാഹപ്രായമെത്തിയിട്ട് വിവാഹം ശരിയാവാത്തവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ സങ്കടങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഒരുപാട് സഹോദരിമാര്, ഒരുപാട് ഉമ്മമാര് ഗർഭിണികളാണ്, സുഖപ്രസവം നൽകണേ വർഷങ്ങളായി കല്യാണം കഴിഞ്ഞിട്ട് മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്, ഖൈറായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ എല്ലാവരെയും നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അവരുടെ പരീക്ഷകളെ നീ എളുപ്പത്തിലാക്കണേ ഉന്നതമായ വിജയം നീ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കളുടെ ഉയർച്ചയും വളർച്ചയും കണ്ട് സന്തോഷിക്കുന്ന നല്ല മാതാപിതാക്കൾ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ പടച്ചവനെ കണ്ണേർ, സിഹർ, മാന്തോഷങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അസൂയാലുക്കളുടെ അസൂയ തൊട്ട് കാക്കണേ സിഹർ ചെയ്യുന്ന സാഹചര്യങ്ങളുടെ ഷർറിനെ തൊട്ട് കാക്കണേ ആയിനിങ്ങളുടെ ഐനിനെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങൾ, ബിസിനസ് എല്ലാത്തിലും നീ അഭിവൃദ്ധി നൽകണേ കുടുംബത്തിൽ സമാധാനം നൽകണേ സ്വസ്ഥത നൽകണേ വീട്ടിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ കുടുംബത്തിൽ എല്ലാവിധ ഖൈറും സലാമത്തും നൽകണേ ജീവിച്ചിരിക്കുന്ന എല്ലാവർക്കും നീ ആഫിയത്ത് കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരുപാട് വട്ടം ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തും ചെയ്യാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കൾ ആധുനിക കാലഘട്ടത്തിൻ്റെ ചപ്പ് ചവറ് ചണ്ടുകളായി പോകുന്ന അവസ്ഥയെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. മയക്കുമരുന്ന് ഉപയോഗിക്കുന്ന അല്ലെങ്കിൽ ജയിലിൽ കിടക്കുന്ന അസാൻമാർഗിക പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്യുന്ന മക്കളാക്കി ഞങ്ങളുടെ മക്കളെ നീ മാറ്റല്ലേ ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും എല്ലാവിധ ഷർറുകളെ തൊട്ടും എല്ലാവിധ ബലാ മുസീബത്തുകളെ തൊട്ടും കാക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സഹോദരന്മാർ ലോകത്താരെല്ലാം ഉണ്ടോ, പ്രത്യേകിച്ച് സിറിയയിലും തുർക്കിയിലുമുള്ള അതുപോലെ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ ഖൈറും സലാമത്തും റാഹത്തും നൽകണേ അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയ മുഴുവൻ ആളുകൾക്കും നീ വലിയ ഷഹീദിൻ്റെ പ്രതിഫലം
നൽകണേ അല്ലാ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളെ തൊട്ട് വലിയ അദാബുകളെ തൊട്ട് ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നാട്ടിൽ നീ സമാധാനം നൽകണേ അല്ലാ. മുസ്ലിം ഉമ്മത്തിന് നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. കള്ളക്കേസുകളിൽ ജയിലിൽ കിടക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ മോചനം നൽകണേ അല്ലാ. സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. കടക്കാരായി മരിക്കുന്ന അവസ്ഥയെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, 10 രൂപ മുതൽ 10 ലക്ഷവും 10 കോടിയുമൊക്കെ ഒരുപാട് കടങ്ങളുള്ള ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട്, ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. ഒരുപാട് ദുആ വസിയത്ത് പറയാറുണ്ട്. അതുപോലെ കടം കൊടുത്തത് തിരിച്ചു കിട്ടാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. റഹ്മാനെ, എല്ലാവർക്കും നീ ഖൈറ് കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കടക്കാരായി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ക്യാൻസർ പോലെ, ബ്രെയിൻ ട്യൂമർ പോലെ മാരകവുമല്ലാത്തതുമായ മുഴുവൻ അസുഖങ്ങളെ തൊട്ടും ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ സന്താന പരമ്പരകളെയും നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഈ വീഡിയോകൾ കണ്ട് ഒരുപാട് ഇബാദത്തുകൾ ചെയ്യുന്ന, ഓരോ ദിക്റും സ്വലാത്തുകളും എഴുതിയെടുത്ത് പറയുന്ന അല്ലാഹുവേ, ഒരുപാട് പാവപ്പെട്ട ഉമ്മമാരുണ്ട്, ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്, സഹോദരങ്ങളുണ്ട്. റഹ്മാനെ, ഞങ്ങളുടെ ഈ കുടുംബം, ന്യൂസിലാൻഡ് എന്ന് പറയുന്ന ഞങ്ങളുടെ ഈ സുന്ദരമായ ദീനിയായ ഈ കുടുംബത്തെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ എല്ലാവിധ സമാധാനവും നൽകണേ അല്ലാ. എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ബിഫദ്ലി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം.